اپر ہو۔ فریدا مینوں مار کے منڄ کر، نکی کر کے کٹ، بھرے خزانے رب دے جیویں دل آکھی توں لٹ۔ ݙوجھا سبب تکبر دا اے ہے کہ بندہ اپݨی عبادت دے اتے گھمنڈ کرݨ لڳ ویندا ہے۔ آہدے میں بڑا متقی ہاں، میں بڑا پرہیزگار ہاں، میݙے توں وݙا متقی ہے وی کوئی نہ، بلکہ اے سمجھݨ لڳ ویندا ہے میݙی ملاقات، میݙا ملݨا انہاں عام لوگاں کیتے بخشش دا سبب ہے۔ اتنے گھمنڈ تک لوگ پہنچ ویندے ہیں کہ میݙا ملݨا وی انہاں کیتے بخشش دا سبب ہے۔ میں پیر ہاں، میں نیکوکار ہاں، متقی ہاں پیا، اور میݙیاں دعاواں نال انہاں دی بخشش تھیوݨی۔ اگر میں دعا نہ کراں، بھلے جہنم توں چھٹ سڳدے ہن۔ اے تکبر دی بہت بڑی برائی ہے۔ اڄ کل تاں عام پاتی ویندی ہے۔ ݙو نفلیں پڑھ گھدیاں، تہجد نصیب تھی ڳئی ہے، لوگاں کوں ٻہݨ نہ ݙتا چوکاں دے وچ، اپݨی عبادت وی ظاہر کیتی لوگاں دے سامݨے، او کوئی برباد کر ٻیٹھا، اور ول اپݨے گھمنڈ وچ آ کے الٹا گناہ وی گھن ٻیٹھا۔ بنی اسرائیل دے وچ ہک شخص ہئی پیا، ساری ݙیہاڑ عبادت کریندا ہئی، ریاضت کریندا ہئی، روزہ رکھدا ہئی، لیکن ہک ݙیہاڑ دھپ دے وچ ٻہہ کے عبادت کریندا ٻیٹھا ہے۔ اتنا تاں پیارا ہئی اللہ کوں، او عبادت کریندا ٻیٹھا ہے، بدلی نے آ کے سایہ کر ݙتا ہے۔ اوں علاقے دے وچ ہک بدکردار ہئی، گناہگار شخص رہندا ہئی۔ اوں ݙٹھے کہ نیک بندہ ہے، اوندا ہک رنگ ݙیکھ کے کہ بدلی نے چھاں کیتی ہوئی ہے، اتنا تاں اللہ کوں پیارا ہے پیا۔ اوں آکھے چلو ایندے نال ونڄ ٻہواں، میں وی توبہ استغفار کراں، اللہ میݙے گناہ وی معاف کر ݙیسی، ایندے صدقے شاید میݙا کم بݨ ونڄے۔ جیلے او گناہگار بندہ اس عابد دے نال آ کے ٻیٹھے، عابد دے دل وچ خیال آیا، اے کتھاں تے میں کتھاں؟ میں متقی ہاں، میں عبادت گزار ہاں، اے زمانے دا گناہگار ہے پیا، میݙے نال ٻہہ سڳدا ہے؟ اوکوں آہدا، چلو ٹھیک ہے، چلا ونڄ۔ تے جرات کیویں تھئی ہے میݙے نال آ کے ٻہوݨ دی؟ لیکن او بندہ سر جھکا کے اٹھی کے چلا ڳیا ہے۔ لیکن جیلے او بندہ ٹردا ویندا ہئی نا، اوہا بدلی اس گناہگار دے اتے تھی ڳئی۔ جو نیک ہئی ݙیہدا ٻیٹھا ہے، او بدلی کݙے ڳئی ہے؟ اسے ویلے بنی اسرائیل دے جو نبی ہن، اللہ تعالیٰ نے وحی کیتی کہ انہاں کوں ونڄ کے ݙسا ݙیوو کہ تیں تکبر کیتا ہے، اپݨی عبادت تے گھمنڈ کیتا ہے، تیݙی ساری نیکی برباد کر کے تیکوں جہنم دا حقدار بݨا ݙتا ہے۔ اس بندے دا عقیدہ سچا ہئی، او تیکوں نیک سمجھ کے آیا ہئی تیݙے کولوں، میں رب نے اوندے اتے اپݨی رحمت کر چھوڑی۔ لیکن اڄ کل ماجرا الٹ ہے پیا۔ تسبیح ہتھاں چا کے ودے سے ݙکھیندے کہ میں وی تسبیح پڑھداں، بھاویں جی پوری ݙیہاڑ نصیب ہی کونی تسبیح پڑھݨا، لیکن چوک اچ تاں گھدی ٻیٹھے ہیں تسبیح۔ میں ہک بزرگ کوں ڄاݨداں، او تسبیح پڑھدے ہن، اپݨا ہتھ کوٹ دے اندر رکھدے ہن۔ اوندا ہتھ ہر ویلے کوٹ اچ ہوندا ہے۔ اے طالب علمی زمانے دی ڳالھ ہے۔ ملتان پچھا ڳیا، بابا جی تساں ہر ویلے ہتھ کوٹ اچ رکھدے وے؟ پچھے پتہ لڳا کہ تسبیح ہوندی ہے ہتھ اچ۔ لوگ اپݨے آپ کوں لکیندے ہن، لیکن اے گھمنڈ، تکبر عبادت دے اتے جب آ ونڄے تاں انسان برباد ہو ویندے۔ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ آپ اپݨے علاقے دے وچ ٻیٹھے ہن تے بارش نہ تھیندی پئی ہئی کافی عرصے توں، تے لوگاں نے آ کے عرض کیتی، سوہݨا، تساں نیک ہیوے تے دعا چا کرو، اللہ بارش وسیسی۔ آپ نے پچھ گھدا، کیویں وسسی مینہ؟ کوئی میکوں حل تاں ݙساوو نا، کلی دعا منگݨی ہے؟ لوگاں نے آکھیا، سئیں، جیڑھا گناہگار ہے نا علاقے دے وچ، اوکوں کڈھ چھوڑو۔ حسن بصری نے سر جھکا گھدا، فرمایا، یکیاں کول گناہگار تاں حسن بصری ہے۔ انہاں دی عبادت وی ݙیکھو، تقویٰ وی ݙیکھو، انہاں دی عاجزی وی ݙیکھو۔ جنہاں لوگاں نے عاجزی اختیار کیتی ہے، اللہ تعالیٰ نے انہاں دے نام کوں قائم رکھا ہے۔ دنیا سلام کریندی ہے۔ حضرت حسن بصری۔